ملا ءَ چون کت؟ ملا ءَ گشت است مخلوق ءَ را گواجار داتا نا، مخلوق ءَ را گواجار داتا، اے دیما است تعویذ داتا۔ پدا است مردمان گوشت، اے وڑیں است شریں جنکے است، ایشی است رشتہ ءَ ببر ایشی ءِ کرا نا۔ نو، اشیں کہ یک نیمگے وت گواجار داں، ظاہر ہے تعویذ پدا چونی ءَ کار کناں نا، تو کہ مردمان است گواجار دئے، مردم کہ سرپد باں۔ ہبر کہ استیں سندھی بیتیں گڑا پدا ملا ءَ چی بی نا، تئی لاپ ءَ چی در کاینت۔ ملا استاں وڑ وڑیں تئی عامل و پڈا برال۔ خیر، نفسی علم و یک حقیقت ہے نا، بلے گیشتر کہ استاں مئے علاقے نی توکا چی انت تئی فراڈ انت گیشتر۔ بس ما وتی لاپ ءَ کشگ ءَ۔ ظاہر ہے ہر یکے استیں وتی لاپ ءَ کشی۔ راز روزن تو استیں چیا تے تو جنگ ءَ پاد کتا، جنگ کجا ما پاد نہ کتا، جنگ ہما جنگ والے ہم پاد کتا۔ ما شریف مردم، من استیں اشفاق۔ اے اشیں کہ روچی لازم استیں یکے سر کپگی ہے نا۔ نو ہر روچ و عمل ایلر نبی، ہر روچ استیں تاج نبی تے مردم دم بنا، شنی استیں سرا کپگن لازم استیں دگہ تو مکن یار، بلے تھی مشا۔ ٹھیک۔ یار عمل نے من سی نا، دو مہینے مگوی سنگت جوست ہے، ما جواب مرد، مرد کن، چی کنم۔ بازیں ہنداں گلے ما وت سرپد نہ کہ چی است چی نہ۔ بل دلجان اگر برزا بے یار جوان ہے۔ دلجان ما لوٹے نہیں، عبداللہ اتک۔ دلجان ما تئی مائک یار پچ نہ کریں، تو بیا گپ جا۔ بلکہ تو جنیں بارا شما گیشتر دانے۔ ارے من دل گوشی مرچی جنگی بی بی۔ نہ گدروشیا تو اے مردم منا چی اے وڑ گوشے؟ ما بھئی بولستان ءَ نیاتگیں، ما بولستان ءِ مردمانی وڑا نئیں، ما دروگ نہ بندیں۔ بلے شر نہ یار، بڈ کپگ، تو وتی قانون نہ گوشتے، بھئی بڈ کپگ شریں چیزے نہ۔ ارے ما وچ بڈی و نہ کپتگ، ما راست دوستاں، ما کایاں، ما کموکے رندا کایاں، سنگتے اتکا، ما چو جاگہ یے روگا ایں، پدا کایاں۔ نیم گھنٹہ، گھنٹہ یے سونا لگی، پدا ما کایاں۔ ہاں، عبداللہ، اے چی نا؟ دست کڑو۔ ارے معذرت، سوری، سوری، ژندی پندی مگنداتے۔ اڑے ما کمو چو سنگتاں گونا دست گٹا، ما شما گونا رندا حال احوال کئیں، ما فارغ بئیں۔ ما گڑا واپس کائیں، گڑا ما جنگ دعوا کنیں گدروشی ءِ گونا۔ گڑا ما اسپیس بند کنیں، بلے تو بیا پدا اسپیس جنیں۔ نا بابا، اسپیس کجا چو بند بی؟ اسپیس انچو کہ بند بو، بزانے کہ غرق بی۔ الم دے، گڑا دلجان بیار، ما شو دلجان حال والی کنے۔ دلجان بیا، میں قانون تے جگر چوشیں چیز نہیں۔ تو اسپیس بیا، اسپیکر بزو، گپ بکن، دلے پیما، ما ترا جواب نہ دیں۔ جنگ منگ نے۔ مرچی نہ کھایا۔ ملک مرچی گار کپتو، ارے کجا شتہ دگہ راہ ماہ ما شتہ چون؟ بس تو شما گورا پیر میر ہستا نا؟ شیخ، شما گورا مچا شیخ یا مکران شیخ گیشترا۔ شیخ کہیری، ما گورا سردار ہستیں۔ سردار ما ہستا، ما وقت چیاں تا نا؟ شاہان، شاہان اولاد ہیں، شاہان فقیر ہیں نا؟ ہاں، مرد نام شاہان، نی بھئی ایشم شاہان فقیر اولاد ہیں تو۔ ایشی درو مخلوق نے ہما ٹک مردم گوشن ما فقیر ہیں، مارا طاقت ہیں، ما کستے مردم علاج کنیں، آ پلان کنیں۔ اے درو مردم چکرن مارو کن، ہر کس ءَ تعویذ دیان مارو کن، گوشن مئے گوں مکنے، شمارا خدا گیرت۔ شما زاناں چی شمارا خدا گیرت، بلے اصلاً لہتے مردم۔ سنگتے ریکویسٹ کرتا، ایس ٹی من سندھی چی لکھتے تو اشفاق بچار۔ او ٹی ایس سندھی ہیں۔ جی سنگت، ٹی ایس سندھی مائک تئی گورا جان۔ وعلیکم السلام۔ کیا ہوگا تاکہ ہم بھی آپ کی باتیں سمجھ سکیں اور پھر آگے سے ہم بھی آپ مقدمہ رکھ سکتے ہیں ادھر۔ اڑے، اے چہ جنکی گپاں، بچکی؟ اڑے بچک یار، قسم تو مکان شما۔ بھائی جان، یہ یار اردو اسپیس نہیں ہے، ہم تھوڑا بلوچی میں اسپیس لگاتے ہیں، تھوڑا مجلس ماریں اس میں۔ فی الحال تو ہم کوئی ایسی اہم بات نہیں کر رہے کہ میرے خیال میں۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھائی جان، پھر کوئی ادھر بات مسئلہ نہیں۔ یہ اور بھی ہے۔ جزاک اللہ۔ جانی ایک مسئلہ اور بھی ہے نا، ادھر بہت ایسے بلوچ ہیں جو اردو نہیں سمجھتے۔ جو کافی ایسے دوست ہیں جو مغربی بلوچستان سے ہیں، یعنی جو ایران کے زیر قبضہ ہے، تو وہاں کافی دوست ہیں، وہ اردو نہ بول سکتے ہیں، نہ سمجھ سکتے ہیں اچھی طرح۔ تو یہ ایک وجہ ہے، ہم کوشش کر رہے ہیں پھر اس کو بلوچی میں رکھیں۔ نہیں، نہیں، مشکل نہیں بھائی، کوئی مشکل نہیں، آپ اچھا کر سکتے ہیں۔ میں خود ایران سے ہوں۔ کدھر سے؟ سندھ سے ہیں؟ میں نہیں سمجھا، آپ کی آواز کٹ گئی۔ بلے چی آپ شاعر؟ جی، میں نے کہا میں ہوں سندھی، لیکن ایران میں ہوں۔ اچھا، صحیح، آپ کے بلوچستان میں رہ کے میں۔ جی، جی۔ تو ایران میں کس جگہ رہتے ہیں؟ خیر، معلوم کرنا بھائی، ضروری نہیں۔ بلوچستان نہیں، بس بلوچستان۔ بھائی، اچھا، بلوچستان ہے۔ نہ، صبر کن شما۔ بھائی، آپ سندھ میں کون سی جگہ سے ہو؟ سندھ۔ اچھا، سندھ میں میں رہتا ہوں اندرونی سندھ، خیرپور میرس۔ اڑے، یہ تو یار کیا تو نہیں کہ سنگت ضمیر زندہ چارگ۔ جست کن، جست کن، قبیلہ چی؟ جست کن، جست کن، تو ٹیٹ اردو میں۔ تو پدا جنگو دا لوٹ بلیڑے گھر کن قسم۔ بل اس کے نالج تو بڑی کم ہو۔ بھائی، آپ کون سے، مطلب، قبیلے سے تعلق رکھتے ہو سندھ میں؟ جی بھائی، ذرا پھر سے بولیں، آپ کی آواز کٹ گئی۔ بھائی، آپ کس قبیلے سے تعلق رکھتے ہو سندھ میں؟ سندھی قبیلے نہیں ہوتے؟ جی، تنظیم کی بات کریں آپ؟ قبیلے، قبیلے، مطلب۔ قبیلے۔ قبیلہ کہہ رہے، قبیلہ، قبیلہ۔ ٹرائب۔ میں نہیں۔ تو میرے خیال میں آپ نہیں سمجھ رہے بھائی، قبیلے کا پوچھ رہے ہیں۔ کہتے ہیں، سندھ میں قبیلے ہوتے ہوں گے، تو آپ کا کون سا قبیلہ ہے؟ میں، ہو سکتا ہے ویسے تو آپ کے ادھر لکھا ہوا ہے جس کو ہم سے تعلق رکھتے ہیں، تنظیم۔